بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت توار مراگش شنگ و تالان انت برمش۔ مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نندوک و منی توار ءَ دلگوش ئے، شمارا دروت و گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگا۔ دیوان پہ شما سمبھینتگ و اڈ داتگ جلیل احمد بلوچ۔ ماں گوانکی موجانی سرا مروچی مئے کیپٹن و مئے تکنیکی کمکار و مئے پینل آپریٹر جاوید صالح بلوچ و مزنیں شنگکاری ءَ پذیر کریم نودیزی گوں ہمراہ میر بالاچ ءَ، اودا مئے انجینئرنگ منیجر یا انجینئرنگ انچارج ابرار حسین درازئی، ڈپٹی کنٹرولر و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی ما شمارا حال بدیں کہ شنبہ ءِ روچ انت و 2022 ءِ سال ءِ اسلامی ماہ شعبان المعظم ءِ 1، 1443 ہجری انت۔ مڑاداراں گوشاں کہ ہاموش بوگ سکیں ارزانیں کارے، ارزانتریں کارے، ہاموش بوگ سکیں آسانتریں کارے و آسانتریں کارے و پائدگے ہم چہ درستاں گیشتر انت۔ و اے انسان ءِ ابرم ءَ مان انت کہ آ ہر چیز ءَ دو رندا عزت و شرپ دنت۔ یکے رسگ ءَ پیسر، دومی روگ ءَ چہ رند۔ انچوش کہ کڈکیں لوگ ءِ کسان کسانیں ہما ٹنگاں چہ روچ ءِ ٹک روچ درآیگ ءِ ظاہری ءَ دنت، ہمے پیما کسان کسانیں ہبر انسان ءِ کرد ءَ ظاہر کننت کہ چہ ہمیشاں انسان پجارگ بیتیں۔ دو گپانی سرا الم ءَ عمل بکنیت کہ سکیں درد واریں گپ انت۔ یکے اے کہ زہری ءِ وہدا، یکے ایش کہ زہری ءِ وہدا ہچ وڑیں فیصلہ مکنیت۔ و دومی اے کہ سکی ءِ وہدا، یا سکی ءِ وہدا ہچ وڑیں بزاں فیصلہ شما کت نہ کنے و وشی ءِ وہدا کول ہم مدیئے کسی ءَ را۔ بزاں کہ ما اے چیزا کناں، ما آ چیزا کناں۔ انسان مردم ءَ را رنج و گم نہ دنت، بلکیں گوں انسان ءَ دل بستگیں اوست و امیت مردم ءَ را رنج و گم دینت۔ و دگرے بابت ءَ ہچبر بدیں سسا مکنے، پرچا کہ بوت کنت ہدائے گورا آ چہ ترا چہ شرتر انت۔ و ہچ، اے پیچ و تابیں دنیا ءِ تہا، اے پیچ و تابیں دنیا ءِ تہا ما چے وڑا ہیں؟ انچوش چوش کہ الپ ءِ وڑا ہیں کہ آئی ءِ کرا، آئی ءِ کر و کشاں آئی ءَ را ہچ وڑیں نکتہ یا کہ ٹکے نیستیں۔ مولانا رومی جلال الدین صاحب گوشتیں کہ انسان ہزارانی پگر و ہما پکر و شور و سساہ بکنت و تقدیر آئی ءَ ہما جاگہ ءَ بارت کہ ہمودا آئی ءِ نصیب ءَ انت۔ و ہمے رنگا ازگاریں مردم وہدے کہ زہر بگپتیں، گڑا مردم گوشنت کہ واجہ ءِ پشار برزا شتگ، بلے وہدے کہ نیزگار زہر بگپتیں، گڑا مردم گوشنت کہ ایشی ءِ سر ءِ ہوش شتگ۔ جی ہو، من ہچبر وتارا چشیں سرپدینے سرپد نہ بوتگاں کہ بازیں مردم منا ناسرپدینے سرپد بوتگ انت۔ ہمے رنگا دیمترا یک دریں دانکے کہ او منا من دیمتر ءَ دریں دانک ایش انت کہ اگاں یک انسانے یک کسانکیں یا یک سبککیں چیزے ترا کہ تکانسر بکنت، گڑا تو ہمے سرپد بئے کہ تئی سینگ ءَ یا تئی سینگ ءِ تہا یک گرانیں چیزے ایر انت کہ تو سرپد نہ ئے۔ جی ہو، شرمندہ مرچی ما گپ جنیں کہ یقیناً شما تامر چارتا، تامر ساچی ہم چارتا، فلم چارتا کہ فلم کہ جوڑ بوتگاں گڑا مئے پیرکا گوشتا باسکوپ۔ و نوں باسکوپاں بزاں یک کوپے کوپے توکا باز چیز گندگ بیتیں، بلے بیا کہ سید ظہور شاہ ہاشمی بابتا گوشی کہ باسکوپ ءَ را وشگند بگوشیں۔ وشگندے پرچہ ما بگوشیں؟ وشگندے ما بگوشیں کہ ہما فلم، ہما تامر کہ جوڑ کنگ بوتا، آ گم و ہندواں گوں بندوک انت، گم و ہندوانی توکا انت۔ گڑا ما ایشی ءَ را وشگند بگوشیں، گڑا منی نزاں اے چو کموکے دگہ ڈول بیتیں۔ بلے چونکہ مرچی ما گپ جنیں، مئے مرچیگیں بنگپ و سرحال فلم انت، اے بابت ءَ دیمترا گپ جنیں۔ بلے فلمانی توکا، فلماں چہ ابید یک نوکیں پربندے، یک جوانیں پربندے کہ نبیل کریم ءِ توارا شمئے کلانی گوشانی ندر انت و خاص کر یاسر خدابخش بلوچ ءَ کہ مروچی بولان اسکول ءَ ماں سیکنڈ ڈویژن بزاں دومی نمبر ءَ پاس بوتا و آئی ءِ نام ءَ ندرے کنیں، اصغر بیوس ءِ نام ءَ ندرے کنیں، واحد نوک آبادی ءِ نام ءَ ندرے کنیں، پل ءِ پتر ءِ کلیں دیوان ءِ نام ءَ ندرے کنیں، مئے جیڑہ ءِ کلیں دیوان ءِ نام ءَ ندرے کنیں، خدابخش بلوچ ءِ نام ءَ ندرے کنیں، و عادل زہیر ءِ نام ءَ ندرے کنیں، پیرو چاکر علی ابرار ءِ نام ءَ ندرے کنیں، و علی محمد شکاری ءِ نام ءَ ندرے کنیں، قیصر آسکانی ءِ نام ءَ ندرے کنیں۔ شما کلانی گوشانی ندرے نبیل کریم ءِ اے جوانیں پربند۔ وش اتکے مڑاداریں گوشداروکاں، دیوان برمش ءِ توکا یک رندے پدا شمئے کستر شمئے بیلی قدیر واحد شمارا وش آہت گوشیت۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما وتی نرم ءُ نازرکیں لنککاں مپل ات ءُ مئے نمبر انت، مئے ٹیلیفون نمبر انت پہ یک ہور ءُ تور بوگ ءَ گوں جڑگ ءَ، 03172446760 ءِ سرا، 0317 244 67 60 ءِ جند ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کن ئے۔ دومی نمبر اگاں سوئچ کنگ لوٹ ئے، 03318117465 ءِ سرا ہم شما گوں ما ہمراہداری کت کن ئے۔ مڑاداراں، انچو کہ ما گپ جنگ ءَ اتیں کہ مروچی مئے بنگپ ءُ سرحال انت فلم۔ جی ہو، تامر۔ تامر بزاں یقیناً پہ دلگوشی یا کہ پہ چاگردی ہیلکاری یا کہ چاگردے آدینک گندگ ءُ چارگ بنت۔ ءُ چوناہا کسمانک یا کہ آزمانک نبشتہ کہ بنت، تہ آہاں چہ کارست گندگ بنت۔ ءُ ہمے کارست چاگرد ءِ بہر انت۔ چوش کہ ما بگنداں کہ آئی ءِ توکا اپسری استیں، پتیں، ماتیں، جنینیں، براتیں، مزوریں، گوہاریں، اے یا کہ پوریاگر ءُ دگہ بازیں، ایشانی تامر جوڑ کنگ بنت۔ ہردیں کہ اے جوڑ بنت تہ ایشانی تہ آہانی چارگ ءُ گندگ ءَ پد ہمے ماریں کہ اے پیما ہم چاگرد بیتیں ءُ پمیشکا گوشنت کہ لبزانک زند ءِ آدینک انت، لبزانک زند ءِ آدینک انت، گڑا چاگرد گندگ بیتیں۔ ءُ دومی نیمگا اگاں ما پاکستانی فلمانی سرا کسانیں چمشانکے بدیاں کہ سن 1947 ءِ وہدا ہندوستان دو ٹکر ہردیں کہ بوتگ ات، گڑا پاکستان ءِ نام ءَ نوکیں ملکے جوڑ کنگ بوت کہ 1948 ءَ اولی فلم تیری یاد شنگ بوت۔ ءُ اے فلم اردو زبان ءَ ات کہ چدو ساری سن 1941 ءَ اولی پشتو فلم لیلا مجنوں ءُ سندھی زبان ءَ فلمے کہ پیش کنگ بوت یا در کنگ بوت، آئی ءِ نام ات ایکتا۔ سن 1940 ءَ شنگ بوتگ اتنت۔ اور ہمے رنگا ہمے دابا پاکستان ءَ سندھی زبان ءِ اولی فلم عمر ماروی انت کہ سک باز مشہور بوتگ ات۔ ءُ سن 1956 ءَ شنگ بوتگ ات۔ لیلا مجنوں ءَ پد نئی کرن پشتو ءِ اولی فلم ات، بزاں تامر ات۔ پاکستان ءَ سن 1960 ءَ جوڑ کنگ بوتگ ات ءُ پیش دارگ بوتگ ءُ فلمائز کنگ بوتگ ات۔ ہمے دابا اگر ما بلوچی فلمانی سرا کسانیں چمشانکے بدییں کہ ڈیولپمنٹ آف بلوچی فلم کہ چون بوتگ ات یا ریپروڈکشن آف بلوچی فلم چون بوتگ ات، بلوچی ءِ اولی فلم حمل ءُ ماہ گنج انت کہ سن 1975 ءَ جوڑ کنگ بوتگ ات۔ اے فلم ءِ قصہ چہ بلوچی ءِ کوہنیں داستان حمل ءُ ماہ گنج ءَ زورگ بوتگ ات۔ ایشی ءَ را سید ظہور شاہ ہاشمی ءَ فلمی دروشم داتگ ات۔ بلوچی ءِ اے اولی ئیں ہما فلم ات کہ ماں سینماہاں بزاں فلم جاہاں پیش دارگ نہ بوت، چیا کہ ایشی ءِ باروا ہمے گوشگ بوتگ ات کہ اے بلوچ ءِ دود ءُ ربیدگانی ردا نہ انت۔ ورناہاں گوشت کہ اے وہدے کہ اے فلم ءَ کہ جنک ناچ کنت، گوں بچک ءَ دز ماں دست بیتیں ءُ گلائش بیتیں ءُ اے پہ بلوچ ءَ عیبے زانگ بیتیں۔ فلم ءِ شنگ کنگ ءَ ساری مزنیں کش ءُ چیلے بوت ءُ ہڑتال کنگ بوت، دربندی کنگ بوت ءُ سینما ہم سوچگ بوتنت۔ بلوچ ورناہاں اے عمل ءَ بلوچی فلم سازی ءِ ہما دور ءَ را اوشت ءِ آماچ کت ءُ پدا 10 سال ءَ پد فلم جوڑ کنگ بنا بوتنت کہ بلے بلوچ جنین آدماں فلماں بہر ہم نہ زرت۔ بازیں فلماں مردیناں میک اپ ءُ وتارا سمبہینت، میک اپ کت ءُ پدا جنینی کردار ادا کتنت کہ اے ناسرجمیں یک کارے ات ءُ ایشی ءِ توکا بازیں فلم دیستنت کہ کراچی ءَ، جلگہیں شہر کراچی ءَ چہ جوڑ کنگ بوتنت، پیشوک یک فلمے ءَ جوڑ کنگ بوتگ ات ءُ بازیں انچیں فلم جوڑ کنگ بوتنت کہ ہندوستان ءِ کجام فلم اتاں کہ آناں ڈبنگ کنگ بوتنت۔ ءُ کجام یک گوشداروکے کہ دیوان ءِ توکا بہر زورگ لوٹیت، ہمے نمبر انت 03172446760 ءِ سرا۔ شمئے زنگ ءُ شکایت ہر وہدا ہمیش انت کہ تئی نمبر نہ لگاں۔ اے وہدی ءُ نمبر لگنت یا نہ لگنت، گڑا شما یک نمبرے سرا ٹرائی بکنے۔ شما درست تپاک بہ بے، 03172446760 ءِ سرا۔ جی ہو، تئی نمبر لگتا، بلے تئی نمبر ءَ ما ہوار گیجیں، پدا ما رویں اکبر ءِ نمبر ءِ نیمگا کہ اکبر چہ مزن ہور دبئی ءَ گوں ما ہمراہداری کنت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ او، بقول ناکوئے کا ہنگ بوتے۔ من گو کہ تو اکبر ءَ سلام دیگا ئے۔ اناں، اناں، ترا سلام دیگا، دلبر۔ تو چے گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ فلم یقیناً چاگرد ءِ بہرے، تو فلم چارتا ءُ فلم ءَ چہ ترا چی رستا؟ چیچو فلم چارتا؟ جی، اصل فلم ایش کہ فلم ہما آدینک کہ مطلب یک چاگردے ءِ ہما کمزوریاں، نزوریاں یا کہ شری یا خرابیاں یک مطلب یک انچیں اسٹیج، یک انچیں جاگہے پیش داری کہ مردم آئی ءَ چہ مطلب باز چیز زرت کناں۔ اے انچیں مطلب جنگ و وہد و حالاتانی سرا یا کہ ہمے عشقی داستان یا کہ مہر و دوستی سرا اے شنگ کنگ باں، بنائینگ باں۔ او ایشان تو یک انچیں سکینی بیت کہ مطلب چاگردے بہتری واسطہ پدا ہمے سکینانی سرا کار کنگ جوڑ بی، بلے ما مرچاں بچاراں، مرچاں گیشتر اسٹوری کہانی ہمے وڑا انت کہ ایشان تو کوئی سکین مطلب مان نی۔ سکین نیست۔ چاگردے چہ بہتری واسطہ و باید کہ ما کوشش بکنیں، جہد بکنیں کہ انچیں قصہ جوڑ بکنیں کہ چاگردے ہاترا یا ملک یا علاقہ ہاترا یک سکینی شریں مان بی کہ آ چاگردے دیمروی واسطہ آ پدا کار بدنگو۔ جی، بالکل۔ ہر وہدا چاگرد توکا ہما فلم دوست دارگ بیتیں کہ آئی توکا مشکرائی بیتیں، کندگ و مذاق بیتیں، آ فلم کسیں گیشتر دوست دارگ بیتیں، چونکہ شوکو شکست ہما تامر کہ بوتگ، آئی توکا مقصد ہما پیغام چہ گیشتر وشکندی و گوشکندی گیشترا، پمیشکا مہلوکا دوست بوت، بلوچی زبان گپا جنا۔ او اگاں ما ہندی آ فلم کہ کاہنتیں، آودا ما گندیں، آودا یک پیغامے ما گندیں، یک ہنچیں چیزے ما گندیں کہ آ مئے واسطہ ضروری انت و المی و اژدری انت۔ و ہمے فلم چارگا چہ مئے بازیں چیزے کسیں گیشگی وار بیت۔ تو چے گوشے؟ جی ہو سر، بہتر ہمیش انت کہ ہمے کہ اسٹوری رائٹراں اے مطلب انچیں شریں ہما قصہ منتخب بکنن وتی فلمانی واسطہ کہ آئی چاگردے واسطہ بہتری مان بی، نہ کہ چاگردے ہرابی یا کہ ہمے کسانیں زہگانی ہرابی باعث جوڑ بہ بیت۔ جی، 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 بالکل۔ انور جان، شمئے لک منتوار آہگے و مئے بنگپ و سرحال سرا وتی حیال و لیکہانی درشان کنگے۔ کسانی یک چیئے فرمائشی، یک گانے عبدالعزیز ءِ کہ دعائے منی تو سلامت ببے، ندر انت پہ منی پلیں قدیر جان ءِ نام ءَ۔ جی، جی، مرچی تو فرمائشی کتا، پدا ندر کتا، منی نام ءَ دعائیں منی کہ تو سلامت ببے۔ ما جہد سلامت ببے، داں قیامت ببے، عبدالعزیز ءِ۔ جی آؤ، جی آؤ، ہمیشہ پٹ و پول کنے، شما گوشانی ندر کنگے جہدا کنے۔ سلامت بات ئے، اللہ تعالی سلامت بکن۔ وتی چاگرد ءِ حیالداری ءَ بکن گوں جوانیں رنگے۔ انور جان، شمئے گوں دل ءِ جہلانکا منتواراں کہ شما مئے ریگولر کالر ئے و مئے گوش داروک ئے، مئے شریں گراک ئے۔ ہمے دابا مارا چہ مزن ہور دبئی ءَ چہ یات کنت اکبر آواران پیراندر والا کہ آئی ءِ تواربنداں ما شمئے گوشانی ندر کنیں۔ جاوید جان گوں من دلگوش ببو۔ جاوید تو، جی ہو، اکبر آواران پیراندر ءِ، پدا آئی ءَ چہ رند امام بخش مستانہ ءِ پسند و لوٹے ہم چیزے کتگے و آئی ءَ ہم شر شر ءَ گوش بدار و آ فولڈر ءَ ہم پچ بکن، بلکن ترا ما سوت دپ کپت گڑا ٹپے گیج۔ السلام علیکم، دروت و درہبات ات منی پلیں چاروک و گوشداروکاں۔ شما چینل من ہمکہ دوست و پسند بی کہ من مدام شما چینل ءَ را چاراں۔ اللہ شمارا مدام وش و سلامت کنت و امروز ءَ بہاراں کنت۔ من محمد اکبر پیراندر والا ءِ پرمہریں سلام شمارا سربنت و برسنت۔ منی مات، گوار، برات، پتانا اللہ شمارا مدام وش و سلامت کنت و منی سلام شمارا مدام سر بنت۔ اللہ شمارا مدام وش و آباد بکنت۔ بلے منی پرماش یک سوتے امام بخش مستانہ ءِ توارا کہ من وتی ملکا اور بنازیناں، بلے اے منی گٹ آ وڑا بھی ہم نہ بیت آئی وڑا۔ بلے منا اے سوت باز دوست پسند بی کہ من وتی ملکا اور بنازیناں۔ انگرا ایریں بیا منی جانے۔ بیا منی جانے، بیا ترا دیریں۔ اتکگیں ہمیشی نشتگیں دیم پہ دیم مائیکے گا ٹیلیفونی ہوار گیجیں چاریں کہ چہ کجا چہ جڑگ لوٹی۔ السلام علیکم۔ جی، ہلو، السلام علیکم۔ جی، شمئے ٹیلیفون لگتا، بلے منی توار غالباً شمارا سر بوگا، شمئے توار منا سر بوگا نہ انت۔ جہد بکنے، پدا مارا گوانک بکنے، ٹیلیفون بکنے۔ ٹیلیفونانی توکا کسانیں ڈیفیکٹے ہم ہستیں، اے سبب ہم بوت کت کن کہ شمئے توار نیاہنت و مارا سر نہ بنت۔ چونکہ ما فلمانی سرا گپ جنگا اور فلم یقیناً یک ٹیم پاس سے ہم تو گوشتے کنے اور آئی ءَ چہ بازیں چیزے ما اخذ کت کنے، بازیں چیزے ما زرت کت کنے کہ آ فلم مارا فلمائز بنت و پیش دارگ بنتیں کہ اے ردی، یک مردمے کہ اے ڈولا ردی بکن، گڑا آئی ءَ انجام ہے بیتیں۔ و فلم با مقصد ہم بنتیں۔ و فلمانی توکا یا تامرانی توکا ہما پیغام کہ مان انت، ہما رائٹر، ہما نبشتہ کنوکا ہما پیغام کہ مان کتا، و یقیناً آ پیغام ءِ یک مقصدے ہستیں کہ آئی سرا منا و ترا عمل کنگ لوٹیتیں۔ ہمے دابا تنا وہدہ تک شمئے ٹیلیفون کہ کاہنت مارا سر بنت، گڑا ما شمئے ٹیلیفون ہم ہوار گیجگ ءِ جہدا کنیں۔ دگہ مئے گلیں گوشداروکے مہر جان مہر کلانچی گوشی کہ شما زمانگے بی لالا قدیر جان منی میسج ءَ نہ وان ئے، تئی میسج نیاتکگا، مرچی ہمشی یکے اتکا، بلے ٹیلیفون انوں اتکا، ہوارے گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی سر جی۔ جی واجہ، منی ہیالاں، شوکت حسن۔ جی، آواز پیداک ایں؟ بالکل، تئی آواز چو ترک ترک ءَ پیداک ایں۔ تو چے گوشگ لوٹ ئے دیوان ءِ تہا؟ سر جی، آواز گٹ گٹ ایں۔ بالکل، تئی آواز منا سر بوگا ایں۔ جی سر جی، آواز گٹ گٹ ایں، حال کا؟ حال ایر وشیں، تو حالاں بدے، تو چے آورت پہ ما مرچی؟ جوڑ وشے برابر ہے۔ شکر الحمدللہ، شکر الحمدللہ۔ چی آورتا پہ ما مرچی؟ جی، جی، آواز دی بڑے شو۔ ما بالکل ما گوشاں تئی آواز مارا شریں وڑیا سر بوگا ہے، ریڈیو ءَ شریں وڑیا سر بوگا ہے، تو وتی گپاں بجا ریڈیو توکا۔ تئی آواز صاف و سلہ پیداکیں، وتی گپاں بجا۔ ہلو، السلام علیکم۔ پدا من ترا سلام دا۔ ہلو۔ جی، ما وتی گلیں گوشداروکاں اے گپا گوشگ بلوٹیں کہ ٹیلیفون لائن اگاں مئے توار شمارا سر نہ بیتیں، گڑا شما ریڈیو ءِ توکا مئے توارا گوشداشت کت کنے۔ و اول ایشیں کہ شما بنگپ و سرحال ہم ریڈیو ءَ گوشدارے، شمارا معلوم بیتیں کہ اے مئے بنگپ و اے مئے سرحال ایں۔ ہمے بنگپ و ہمے سرحال ءِ سرا وتی گپاں بجنے و پدا وتی سوتی، وتی فرمائشی، وتی سلام ہم دات کت کنے۔ جی، السلام علیکم، کئے چہ کجا چہ جوڑتگے؟ وعلیکم السلام، مجیب عثمان چہ ہوشابا۔ مجیب عثمان چہ ہوشابا۔ جی، مجیب عثمان۔ مرچی تو سر سلام، فلم ءِ بارہ گپا ہیں۔ جی ہو۔ چارا فلم، الم چارگی بلے مارا فلم چارگی آنی تو پنت و سوج بی نا، بے مقصد چیز مثال ما چارا۔ جی، جی۔ جی ہو۔ سر تو بلوچی فلم ءِ بارہ گپا ہے کہ بلوچی فلم سر منی خیالا شاہناز واجہ مراد اوارانی سر لکھتا۔ جی، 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 جی۔ سر، ہنچیں نا دگہ یہ تو کہ حمل مہگنج ہیں۔ حمل و مہگنج ہیں اولی فلم کہ بلے آ پیش دارگ نہ بوت۔ سر فرمائش گونڈے ہستے۔ بلے، بلے، بگوش وتی فرمائشا۔ مجیب۔ فرمائش سر نور خان بزنجو تھا۔ کجام پر بندے؟ دردان۔ کہ سر کمو ذہن ءَ نیاگ۔ اچھا، ذہن ءَ نیاگ ءَ انت، درد مان انت، بلے ما پٹیں کہ نور خان بزنجو ءِ فولڈر ءِ توکا ہما جاگہ کہ درد مان انت، بول کہ دردانی بارہ گپ جنگ ءَ گڑا ما پھر، جی، جی۔ جی، دردانی جپے بیگاہاں۔ جی آؤ، اے پر بند تئی گوشانی ندر کنے۔ مجیب عثمان تئی لک منت وار آہگے چہ ہوشاپا گوں ما ہمراہداری کنگے۔ و یقیناً فلم یا تامر کہ بنتیں، تامر ساچی کہ بنتیں، جاوید یک پر بندے گوش داریں۔ یقیناً دردانی جپ ءِ بیگاہ، بیگاہ ءِ وہد و ساعت کہ کاہنت، یقیناً ما ہمے کوہانی نیمگا کہ چماں لیٹین انت چاریں کہ مارا ہمے کوہ کہ گندگ بنتیں، گڑا سرمگیں کوہانی دروشما گندگ بنتیں۔ و کوہانی ندارگ ہم سک باز وشیں۔ و کوہاں کوہی مردم رونت و ننداں۔ بلوچاں پیش زمانگا کوہانی چیرا، کوہانی ساہگا، کوہانی ہما بوہاں چی، کوہانی کرا چی زند گوازینتگ و آہانا باز وشی بوتا۔ چیا کہ ہما کہ مات بندیں کوہ کہ بوتگاں، چوناہا بازیں جاگہاں مات بند ہرابیں گپے لیکگ بی، بلے مات بند مزنیں کوہا گوشگ بیتیں۔ و کوہ، ہما کہ مات بندیں کوہ کہ بوتگاں، گڑا آودے ندارگا چم گوں مات بندیں کوہاں بوتگاں، گڑا آودے ہما ہسار، آودے ہما گندگ، آودے ہما دیدا یقیناً یک لذتے، یک چاشنی، یک وشی یے درشان کتا۔ اے دمانا ٹیلیفون گوما جڑگ لوٹی، چارانی کئے چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی واجہ، کئے چہ کجا چی گوما جڑتگے؟ ما واجہ تئی کستر جنید نور بلوچ، تمپ ءَ چہ زپتاں۔ جی، جی، جنید جان، تو گار بوتگے، دیریں گندگ نہ بوتگے، تو چے کتا؟ جی ہاں سر، اے زندگی برے برے مردم ءَ گار ءُ بیگواہ بھی کنت۔ اے زندگی چوشیں روچ کہ مردم بھی پریشان بھی، کوشان بھی۔ جی، جی۔ بلے مردم ہمشی میں ما آبادی۔ جنید جان، شمے توار اے دمانا کٹ بوت، بلے ٹیلیفونانی اے گٹ و مگٹانی سلسلہ ءَ کاردامیانی جیڑہ ہستیں۔ یکے و ایشیں کہ لینڈ لائن نمبر ہم مئے جوڑ نہ بوگا ایں۔ ما تعلقداریں محکمہ بزاں پی ٹی سی ایل والاہانا درخواست ما داتا، درخواست ءِ سرا درخواست ما داتا، مئے نمبر ہم شر کنگا نہ انت، 0852414370 ءِ سرا کہ شما رابطہ کتا، نزیکی کتا، بوت کت کن کہ اے ٹکا کہ اے ریڈ زون زانگ بیتیں، ادا ٹیلیفونانی ہرابی یا کاردامیانی ہرابی ظاہر بیتیں۔ بل دگہ یک ٹیلیفون۔ ہیلو۔ جی ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام، ندا گل سنگھ ہمراہداری کنگے۔ جی، کئے چہ کجا چے؟ جی، ندا گل۔ جی، جی، بانکیں سنگینیں گوہار ندا، ندا، بگوش چے گوشگ لوٹے؟ جی، من سلام دیگ دیتا۔ تہنا سلام دیے تو فلم نہ چارے ندا؟ جی، سلام سکن بانک شیرین گل دشتی ءَ، جی، جی۔ مہر جان کلانچی ءَ، ارشاد کریم ءَ، نصیبہ ناز ءَ، نصرہ گل ءَ، سوتی استی سر۔ سوتا بلے بل یا برے سرحال بن گپ سر گپ نہ جنے کہ مرچی ما تو فلم چارتا ہچبر، تامر چارتا؟ تامر فلم چارتا، فلم؟ جی، ہو چارتا۔ کئی فلم چارتگا؟ جی، لشی بے چارتا، شوق بے چارتا۔ اینی شوق وے چارتا، اس تو فلم چارتگا، بلے تئی توار سست و شوت و تئی صوتی ہم لوٹی استا۔ چونکہ ما فلمانی سرا اگر گپ بجنیں، یقیناً بلوچی فلم کہ جوڑ بوتگاں، ہر کس ءَ را وتی ہما زبان ءِ فلم کہ استیں دوست باں، چونکہ ما بلوچیں و ما بلوچی فلمانی چارگ ءِ ہما جہدا کنیں کہ سن 1985 ءَ ما نیل بومیں زر گوادر ءَ اولی بلوچی فلم کہ شنگ کنگ بوت، آ گل و کندگ ءِ نام ءَ شنگ بوت۔ آ وہد ءَ شنگکاری ءِ رہبندانی نیستی ءِ سبب ءَ کیسٹ ءِ وسیلہ ءَ مہلوک ءَ لوگ ءَ چارتنت و کیسٹانی وسیلہ ءَ لوگ ءَ چارتنت، بلے اے دمان ءَ گوں ما ٹیلیفونی جڑگ لوٹی، ما ٹیلیفون ءَ ہوار گیجیں، چارنے کئے چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ آصف مراد، چے گوشگ لوٹے؟ جی سر، آصف مراد چہ پلیں کتراکا۔ جی، جی، آصف جان، تو فلم چارتا، اگہ چارگا ئے انگتا شوق دارے یا نہ دارے؟ جی سر، ما فلم چارتا و فلم شوق داری فلم سر۔ اچھا، فلم ترا چی؟ تئی وہدا را وش گوازینی، اگہ نہ تو فلما چی چیزی سکے؟ جی، فلم شریں میسج دا، شریں پیغام دا، شریں سر سوج کن و وہدا ہم پاس کن۔ وہدا ہم پاس کن۔ تو کجام فلم ترا، تو چارتا ترا سک باز دوست بوتا و آئی چی تو بازیں چیز سکتا؟ جی، من گنجیں گوادر سک باز اچھا، گنجیں گوادر ہے۔ گنجیں گوادر ہے پیغام، کہ آئی توکا یک پیغامے بوتا، ہما پیغام ترا دوست بوتا؟ یا پیغام سک دوست بوتا، پدا ہمے ایڈ کردار ہم دوست بوتا۔ تو ہندوستانی یا پاکستانی فلم چارتا؟ جی ہاں، ما چارتا، کم چارتا، بلے بلوچی من گیشتر چارتا۔ بلوچی شوق کو فلم چارتا؟ شوق چارتا، استاد منیر عطا ءِ رگو ءِ چارتا۔ ہاں، بریں شوق کو دماغ ءَ کرنٹ بدے، ہمے ڈائیلاگ ءَ بگوش۔ شوق کرنٹ، دماغ ءَ کرنٹ دے۔ باز وش۔ اور یقیناً ہاں۔ تو بلکہ اصلی شوق تو ہے۔ تو چون وش وش گوشگئے ماشاءاللہ۔ شوق نہ ہوں۔ گڑا تو کئے؟ تو شوکو اسٹائل ہے، شوکو نہ ہوں۔ آصف مراد ہوں۔ آصف مراد ہے۔ آصف جان، لک منتوار کہ تو تامر چارے، فلم چارے اور فلماں چی لطف اندوز بے یا بزاں تو وشی تو وشنود بے۔ ما بلو پیدرا کے توکا ما دو فلم بھی کشتا گوں، ما یک یک پارٹی بھی رستا گوں۔ واہ بھائی واہ، زبردست۔ گڑا ترا ما چارگ لوٹیں، کجا فلم انت کو تو گوں بوتے کہ ترا سین دیگ بوتا، ترا پارٹ دیگ بوتا؟ جی، منی اولی فلم بوتا زمیندار۔ چی بوتا؟ درندہ؟ زمیندار۔ زمیندار۔ دومی فلم کہ انو اتکا شنگ تالانی امبل فلم، فلم نامی امبل۔ امبل، دوست، ہمل، ہمبل، بزاں ہمراہ۔ جی، تو گڑا اے کجام سیناں گون ئے گوں؟ کجام پارٹاں تو گون ئے؟ ما ترا چارگ لوٹیں۔ جی سر، انونی فلم توکا ما دہکانی ہوں۔ اچھا، دہکانی۔ دہکان شمبے منی نام ہے نا۔ اچھا، دہکان شمبے تو ہے، ہاں؟ جی ہاں۔ تئی باغ گڑا چی ہستے؟ منی باغ ما جلانگو کشتا، اسپوس کشتا، بانکلینک کشتا، پیپاز کشتا، دو کایا منی باغ۔ جی، جی۔ تو چو سرپدے کہ بانکلینک حقیقت چہ کجا چی ہیں؟ جی سر۔ بانکلینک چہ کجا چی اتکا، کجا چی پیداگیں؟ نہ زانے۔ چو، سر، من معلوم نہیں۔ آہا، اے چہ برازیل ءَ چہ، برازیل ءَ چہ پیداکیں مائیگریٹ بوان و ایران ءِ حد و دمگ ءَ چہ پد من تربت ءَ اتکا۔ اے دریا ءِ لمب ءَ پیسرا کشگ بوت اور پدا رندا پاکستان ءَ یا مکران ءَ سر بوت۔ نوں تھرو آؤٹ دنیا ءِ توکا اگاں ما بچاریں کہ چائنا ہم باکلا ءِ یا بانکلینک ءِ کاشت کنگ ءَ اور بانکلینک سک باز وشیں، ہشکی ءَ ہم ورگ بیتیں اور تری ءَ ہم ورگ بیتیں۔ انوں پدا موسم انت، بلے زیادہ بانکلینک ءِ ورگ ءَ چہ یقیناً مردم ءِ ہون ءِ توکا کمی کیتیں، مردم ءَ را کمزور ہم کنتیں و بازیں مردمانا دور ہم دنتیں۔ جی سر، انچو ہفتگی ساری من لاپ سیٹ نہ تو۔ ہاں۔ ما ہشتی لاپ منی نوں بند بو، دو روچا بند بو نا۔ ٹھیک ہے، جمال گوٹا۔ بند بو۔ پرندوشی شپ ما نان باکلینک ہوا، نوں ہما آئی من لاپ پدا پچین، نوں من بے کاری کتگ۔ تو ڈاکٹر کا برو تئی لاپ پیش دار۔ اور یقیناً لاپ نادراہی ہم پہ مذاق زورگ نہ بی، اور سر درد ہم مذاق زورگ بایدے مہ بیت۔ نادراہی کاہنتیں یقیناً تر رنجانے، لاپے ہم نادراہی بنتیں، سرے ہم نادراہی بنتیں، اور بازیں نادراہی بنتیں کہ مردمارا وتی ہنگیراں زورنتیں۔ مڑدراں، بازیں گلیں گوشداروکانی بازیں کلوہ و حال اتکگاں۔ چہ دور چہ وشکوشیں پروما چہ مئے دوست و دوزواہیں مئے ہمبلے کہ مئے گوما ہمراہداری کنگا انت، خدا رحم کریم۔ سلام ءَ چہ پد گوشیں کہ پل تو وش و جوڑ ئے، تئی سنگت پارٹی مخلوق وشاں۔ باز وشیں سرحالے تو اڈ کتا کہ بلوچی تامر منا باز دوست بنتیں۔ ہاس کر بالاچ ءِ۔ جی، بالاچ تامر ترا دوست بی، بلے ٹیلیفون گوما جوڑگ لوٹی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی سر۔ جی، جی، بگوش، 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 بگوش۔ چے گوشگ لوٹے؟ شوکت۔ بگوش۔ ہاں، بگوش، سوتے بگوش۔ تو سوتا یلوا دے۔ جی۔ دلبر تئی وفا نگاہے، روچے کپتگیں ارواہے، ماہ پشتگیں جلواہے، توبہ اے منا توبہ اے۔ واہ۔ من پہ سکی ءِ سوگاتا، تانا بسرا دل داتا۔ چونا منی دل ساپیں، عشق پہ ہنر پرماتا۔ دلبر تئی وفا نگاہے، روچے کپتگیں ارواہے، ماہ پرشتگیں جلواہے، توبہ اے منا توبہ اے۔ جی، جی، کئی توار ایں شوکت؟ اے مراد مکار ایں۔ کجام مراد ایں؟ مناج مختار۔ اچھا، مناج مختار ءِ توار ایں۔ ما جہد کنیں کہ پربند اگاں مارا دست کپی گڑا شما گوشانی ندر کنگ بیتیں۔ لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے و فلمانی سرا ترا ما گپ نہ پرمات چہ کہ وہد و پاس ہم کم ایں۔ چونکہ ما گپ آتیں کہ سن 1985 ءَ ما گوادر ءَ اولی رندا کہ بلوچی فلم گل و کندگ ءِ نام ءَ کہ شنگ کنگ بوت، آ وہدا گڑا شنگکاری ءِ رہبندانی نیستی ءِ سبب ءَ کیسٹ ءِ وسیلہ مہلوک ءَ لوگ ءَ برتنت و چارتنت۔ گل و کندگ ءَ مہلوک ءِ راستی بزاں مارگ، چاگرد ءِ حال و بے سماہیں حاکمانی کرد پہ گوام و گیگ پدر کنگ بوتنت۔ و اے فلم ءَ، اے فلم ساز و زیمل نہ بوگ ءِ حساب ءَ ات کہ ہبر و حال بزاں من ڈائیلاگ ہم چہ بلوچی زبان ءِ ہما تب ءَ در آہتنت۔ بلے اے فلم بلوچی فلم سازی ءِ ماڑی ءِ اولی ہشت ات۔ سن 1986 ءَ دومی فلم کہ طنز گر در اتک و ایشی ءَ نام در آورت و اے فلم کراچی ءَ بازیں لوگاں چارگ بوت و رودرتکی بلوچستان بہ بیت یا ایر نشتی، بزاں اے ایر نشتی امارات بہ بیتیں یا کہ قطر، کویت، بحرین و ہر ہند و دمگاں بلوچ انت، بلوچ کہ استاں گڑا ایشی ءَ را چارت و اے فلم ءَ را، فلم ءِ توکا ازمگر نعیم نثار و در محمد افریقی اتنت کہ من طنز گرا ہم چو گل و کندگ ءَ مئے چاگرد ءَ ہمک راجی، ہمک روچی اڑ و جنجال کہ پدر کنگ بوتگ اتنت، معیار و رہبندانی ردا اے فلم چہ بازیں فلماں شرتر ات۔ و اے دمان ءَ دگہ لوٹی چارن کہ چہ کجا چی۔ جی، جی، تئی ٹیلیفون کٹ بوت، بلے 97، جہد بکن پدا مارا ٹیلیفون کنے گڑا ما تیا ترا ہوار گیجیں۔ تنا وہدا تک 5 منٹ مئے کرا استیں و میسج ہم کلو ہم باز انت۔ شمئے لک منت وار بڈے بارے سلام شما داتا خدا رحم چہ وشکوشیں پروما چے۔ عرفان ناز و صالح وفا شوکت بلیدی ءَ، بلے مرچاں صالح وفا بے وفا بوتا و مارا نہ گوانک ات، نہ مارا ٹیلیفون کن، بلے قصوری نہ انت، ٹیلیفون نہ لگاں یا کہ دزگٹ و دزگلاش بی گوں کار گشادیاں۔ جی، کمر بدل ءَ منی الان ٹیلیفونی اتکگ ات، بلے کٹ بوت و ندا گل چہ پلیں کلانچ ءَ چی گوں ہمراہداری کنگ ءَ، بڈے بگلے سلام دیگ ءَ مہر جان کلانچی ءَ را کہ تئی دزگواہار انت۔ جی، چاراں کہ چہ کجا چی گوں ما جڑگ لوٹیت۔ السلام علیکم۔ ہلو۔ جی بابا، جی بابل۔ جی، تئی ہلو ات، بلے پدا ٹیلیفون کٹ بوت شت۔ بلے وتی ہیالداری ءَ بکن، وتی اما جانا بگوش، وتی ابا جانا بگوش، وتی لالا جانا بگوش کہ منی سنبھالی ءَ بکنے و منا شریں سوج بدیے، منا شریں ادب و اخلاق بدیے، دانکہ ما شریں جوانیں چاگردے یک چکی جوڑ بہ بیں۔ جی، کلانچ ءَ، کوچ کلانچ ءَ چہ یعقوب داد، شمئے ہم گوں دل ءِ جہلانکاں منت وار۔ ہمے رنگا اسماعیل کلمتی چہ پانوان ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ۔ پانوان ءِ اسماعیل کلمتی شمئے لک منت وار۔ ٹیلیفون پدا اتکا، کسانیں زہگے چارنے جی گونڈل۔ جی، تئی ٹیلیفون نہ لگی، بلے وہد گوں تو ہمراہداری نہ کنت، تو شمئے لک منت وار۔ اسماعیل پانوان ءَ چہ گوں ما ہمراہداری کنگ ءَ۔ نثار عبداللہ سنگانی سرا چاشی بازار ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ کہ مئے دوست دوزواہیں گوشداروکے دائما ما گوں واجہ مئے دیوان ءَ گوشداری ہرت بارگ بارگ ءَ و شریں سمجھداریں گوشداروکے و شریں زانتکاریں و سرپدی مردمے۔ ہما زمانگ کہ ریڈیو ءِ بنگیج بوتا، ہما زمانگ ءَ گوں نثار عبداللہ ما ریڈیو ءَ ہمگرنچ انت۔ لک منت وار۔ او گوشیں کہ ماشاءاللہ وشیں معلومات دات وتی گوشداروکاناں، جزاک اللہ خیر۔ او تقریر شر ات، بلے مئے نیمگاں باسکوپ نیست۔ ساری ءَ باسکوپ بوتا، بزاں پاما سینما، دلبر سینما، بلے مرے دوراں اے سینما و بزاں باسکوپ گار و بیگواہاں۔ جی تو راست گوشے نثار عبداللہ، آ زمانگاں دلگوشی و دلگوشی ءِ جاہ ہمے باسکوپ بوتگاں، بلے نیست انت۔ سلام دیگا انت ثنا گل چہ کیچ ءَ چہ مئے گوں ہمراہداری کنگ ءَ۔ ثنا گل تئی لک منت وار۔ ٹیلیفون پدا اتکا۔ جی۔ جی، جی، کئے گپ ءَ ئے؟ من قاسم کوچک، کوچک کلانچ ءَ گپ ءَ آں، قاسم کلانچ ءَ گپ ءَ آں۔ اچھا، قاسم چہ کوچک کلانچ ءَ گپ ءَ ئے۔ قاسم چے گوشگ لوٹے بابا؟ سلام علیکم۔ ترا ہم سلام برسی، گپڑے سلام برسی، وہد و پاس قاسم جان کم انت۔ آگے گما یعقوب داد ءَ سلام برسی۔ یاسین داد۔ ٹھیک ہیں، ٹھیک ہیں، یاسین داد ءَ تئی سلام سر بوتاں۔ قاسم چہ کوچو کلانچ ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ ات۔ ہمے رنگا مئے بازیں گلیں گوشداروکاں کہ دلسر بل نگورا چہ نصیر اللہ بخش مئے گوں ما ہمراہداری کن دیوان ءَ دوستداری لک منت وار سلام دیگ انت مارا مئے گلیں گوشداروکاں۔ دشت ریگت وٹ بازار ءَ چہ کوثر کریم دیوان ءَ گوشدارگ ءَ و لالا گوشگ ءَ کہ سلامت بات ئے۔ عرفان ناز چہ پنجگور مئے گوں ما ہمراہداری کنگ ءَ دیوان ءَ دوست دارگ ءَ انت و گوشدارگ ءَ انت۔ 197 ٹیلیفون اتکا بلے وہد ہلاس انت و 1 منٹے پشکپتہ چے گوشگ لوٹ ئے؟ جی باریں بگوش۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بابا، کئے چہ؟ جی، جی، بگوش جلدی جلدی ندا بگوش۔ جی، تو فلم ءِ چی گپ ءَ؟ ما رفیق فلم چارتا، لشوے، شوقوے۔ گڑا ترا دوست بوتگاں فلم؟ جی، اور رفیق فلم باز وشاں۔ رفیق فلم سک باز وشاں، کسانوکیناں۔ جی ہو۔ کسانیں وہدے ءَ بلاہیں نامے کٹتا رفیق ءَ کہ کراچی ءِ یک آرٹسٹے، باز جوانیں آرٹسٹے، کہ آئی ءِ فلم ءَ ہم ندا گل مئے بانکیں گوہار گوش داریت۔ بسول سنٹور ماڑہ ءَ چہ یاسین واحد، متین واحد، تحسین واحد، مطمئن واحد، آفرین واحد، بہترین واحد، یقین واحد و سلام مہروانیں لالا، چون ئے شما؟ جی، شما اتکے دیوان ءَ بہر زرت و لالا قدیر جاوید ءَ بگوش کہ عارف بلوچ ءِ سوت ءَ پر بکن، پرچہ نہ کنتے؟ جی، نوں وہد نیستیں، بانک بانی دیوان ءَ دوست دارگ و گوش دارگ ءَ، وشیں کہ وشیانی منگیراں باتے، دائم سر سبز و شادان باتے۔ بلوچی تامرانی توکا باز سرپدی رسیتیں۔ وہد ہلاس بوتا، اللہ گنجی رحمتانی باہوٹ باتے۔